بونجور، شراكم؟ ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. رجعنا بدرس جديد من دروس اللغة الفرنسية لتلاميذ السنة الأولى متوسط. اليوم حنشوفوا لا نوميناليزاسيون لا باج 16. نبداو، عندنا نص نقراوه، نحلو تمارين، نشوفوا الخلاصة ونجربوا نحلو ذو التمارين اللي منه. نقراو النص. À quoi servent les UDS? Les unités de dépistage et de suivi du ministère de la Santé contrôlant l'hygiène des établissements scolaires, dépistant, suivant et prenant en charge les différentes infections comme les caries dentaires, les problèmes liés à la vue, l'asthme et le diabète. Elles s'occupent aussi de la vaccination des enfants, tous ces efforts participant à l'amélioration de la santé des jeunes algériens. هذا هو النص. قالنا ما هي ولا عن ماذا هذه ال UDS. هنا عندنا هي من طرف وزارة الصحة، تهتم بصحة المتمدرسين، تتابعهم، تاخد prend en charge كل تابعهم، تشوف لي كاري دونتير، تسوس الأسنان، ضعف النظر، لازم هو ضيق التنفس، الديابيت، السكر. يهتموا أيضا لا فاكسيناسيون اللي هو الفاكسين التلقيح. يبذلوا مجهوداتهم باش يطوروا من صحة الشباب الجزائري. ونشوفوا السؤال الأول. Que signifie UDS؟ واش معناها UDS؟ هاي في الأول تاع النص. Les unités de dépistage et de suivi. هي unité dépistage suivi. هذه هي، كتبوا هذه. Quel est le rôle des UDS؟ coche la bonne réponse. هنا عندنا، راني حليت لكم. هنا عندنا organisant des exercices pour les enfants. Vrai ou faux؟ faux. هنا لا خطأ. Contrôlant l'hygiène dans les établissements scolaires. Vrai. يعني يراقبوا صحة المتمدرسين. Prenant en charge différentes affections. Vrai. Fabriquant les vaccins. Faux. هما يديروا لو فاكسان ما يخدموهش. نقلك fabriquant يعني يخدموه، ما يخدموش. Retrouvez dans le texte le nom qui correspondant au verbe souligner. هنا عندنا في النص هذا c'est un verbe، هذا فعل، مسطرين لي ديبيستون. هنا دوك احنا نحاولوا نعرفوا شنو هو الاسم تاعو، نستخرجوا اسم من هذا الفعل. ها هو ديبيستون، ديبيستاج. حولناه، هنا راهو هنا ان فيرب، هنا نو، هذا هنايا راهو اسم. نحينا له اون ودينا في بلاصتها اج. Retrouve dans le texte les noms formés à partir des verbes. نستخرجوا من النص اسماء مستخرجينهم من افعال. نشوفوا مثال. هنا لا فاكسيناسيون، نحيو لها اسيون، تولي فاكسيني هو الفعل، فاكسيناسيون الاسم. اميليوراسيون، اميليوري، نحيو اسيون نقولو اميليوري. هذوما زوج. نشوفوا الخلاصة. Je retiens. Certains noms sont construits à partir du radical d'un verbe, un suffixe. هنا باش نعرفوهم هنا كي راح نحكموا الكلمة نحسبوا فيها راديكال وسوفيكس. وشنو هو السوفيكس؟ لي سوفيكس هما action, âge ou aimant formant des noms d'action. هنا كي نديرو لو راديكال بلس ان سوفيكس يولو يعطيونا يشكلونا ان نون داكسيون. فاكسيني هم امثله. فاكسيني تولات فاكسيناسيون. هنا دوكا لازم حنا نحرفوا المعنى تاع الاسم، ما كانش طريقه. فاكسيناسيون، هنا عندنا ما نقدرش نقولوا فاكسيناج، فاكسينمون، نقولوا فاكسيناسيون. ديبيستي، ديبيستاج. entraîner، entraînement. Contaminer، contamination.
développer développement. نشوفوا التمارين تاعنا. لا عفوا نعطيكم مثال واحد اخر باش نزيدو نفهمو اكثر. عندنا مثال هذايا لافي، هو هنا كان فعل، هنا لافي هو فعل، ولات لافاج. لاف هنا هي لو راديكال، و اج هو السوفيكس. عندنا الفعل باش نحولوه الاسم نحيو هذيا باش يخلص نحيوها، ومن بعد نديرو لاف، ما نقدروش نقولو لافمون، لافاسيون، نقولو لافاج. كنجربو نحلو لي زيكسيرسيس تاوعنا دو لا باج 17. نحلو ليكزيرسيس 1 2 3. عندنا التمرين الاول يقول هنا نربطو بين هذوما زوج. هنا عندنا هذه خانه كامل فيها الافعال، هنا عندنا لي فيرب، هنا لي نون الاسماء. نربطو بيناتهم. شوفوا لافي نقراهم laver, déraper, observer, charger, soulager. Chargement, observation, lavage, soulagement, déparage. عندنا laver تولي lavage, déparer تولي déparage, observer تولي observation, charger chargement, soulager soulagement. هاني درت لكم الحل هنايا. نشوفوا l'exercice 2. هنا عندنا dans cette liste de mots réparer les intrus. هنا عندنا هذه فيها مجموعة من الأسماء ولا الكلمات نشطبوا على الانترو يعني الداخل. عندنا التمرين الثاني. هنا قالنا هنا نكوشيو لانترو، يعني هنا عندنا كلمات، من هذوما الكلمات كاين كلمات نقدروا نردوا منهم افعال، كاين كلمات اللي اصلهم هكاك ما يتحولوش. زعما عندنا ديكلاراسيون هي الفعل تاعها هو ديكلاغي. هنا نشوفوا الكلمات اللي فيهم هنا نباريهم. ديكلاراسيون نقدروا نديروا اتونسيون، ما نقدروش. nettoyer nettoyage, exploration explorer exploration, croisement croiser croisement, heureusement ما نقدروش خاطر اصل الكلمه هكا. brosser brossage, étonnement نقدروا. arrosage نقدروا. carrelage اصلها هكا. lavage مش لافي لافاج. دوماج اصلها هكا. هذا هو الحل تاع التمرين الثاني. نروحو للتمرين الثالث. عندنا ترانسفورمي لي فيرب اون نون، يعني نحولوا هذوما الاسماء عفوا الافعال الى اسماء. هنا عندنا اوبيري تولي اوبيراسيون، نيتوايي نيتواياج، repasser repassage, traiter traitage, se brosser brossage. غنقولو brossage des dents. changer changement, changement de classe. ranger rangement. hospitalier hospitalier hospitalisation. هذا هو الحل تاعنا. هنا نكون كملنا درسنا لنهار اليوم. نتلاقوا في الدرس القادم ان شاء الله.